پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان توشہ خانہ فوجداری کیس ءَ اسلام آباد آمید گس ءَ پیش بوتگ۔ جاورانی نگیگ بوگ ءِ سبب ءَ آمید گس ءَ عمران خان ءَ گیٹ ءِ سرا حاضری جنگ ءِ اجازت داتگ۔ مزن کساس ءَ سنگ جنگ ءِ سبب ءَ عمران خان واتر شتگ ءُ وکیل بابر اعوان ءَ عمران خان ءِ استثناء درخواست جم دئیگ ءِ منظوری داتگ۔ زمان پارک ءَ آپریشن ءِ نیام ءَ کارکن دزگیر کنگ ءُ سلاہ ہم دزگرگ بوتگ۔ زمان پارک ءَ عمران خان ءِ لوگ ءِ دیم ءَ سنگر ءُ کیمپ دور کنگ بوتگ اَنت۔ تجاوزات ہم دور کنگ بوتگ ءُ پولیس ءِ نیمگ ءَ وین ءُ واٹر can کارمرز کنگ بوتگ۔ آئی جی پنجاب پولیس ڈاکٹر عثمان انور ءَ گوشتگ کہ زمان پارک آپریشن قانونی کاروائی یے بوتگ، پورا کنگ بوتگ۔ آمید گس ءِ فرمان ءِ درچ ءَ نوکیں ٹیکنالوجی کارمرز کتگ ءُ سرچ آپریشن بوتگ۔ آمید گس ءَ پٹ ءُ پول ءِ عمل ءِ دارگ ءِ فرمان نہ داتگ، ما آمید گس ءِ منت گریں۔ آمید گسی فرمان ءِ درچ ءَ زمان پارک ءَ سرچ آپریشن ءِ واستہ شتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ زمان پارک ءَ آپریشن سرجم بوتگ، عمران خان فتنہ، ملک ءَ فساد کنگ لوٹی۔ پولیس وہدے نوگو ایریا ءَ کلیئر کنگ ءَ شتگ، پولیس ءِ گورا نہ سلاہ بوتگ، نہ کہ اودا پولیس ءِ سرا سنگ جنگ بوتگ، زمان پارک ءَ نوگو ایریا جوڑ کنگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ سینئر صدر مریم نواز ءَ گوشتگ کہ اگاں زمان پارک ءَ یک زالبولے ایوک ایں، گڑا ایوک ءَ پولیس ءِ سرا توک ءَ تیرگواری، پیٹرول بمب کئے جنگ ءَ ایں؟ اے یک ناشرکار گلے، ایشی ءِ سروک ءَ قانون ءِ سزا ءَ چہ رکگ ءِ ہاترا ناشرکار گلانی ناشرکاری وتی لوگ ءَ داشتگ اَنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان آئین ءِ پروشگ ءُ ملک ءِ ہلاف ءَ پندل سازگ ءَ نہ ترسیت۔ عمران خان آمید گس ءَ پیش نہ بوتگ، عمران خان ہمک فورم ءَ نادراہی ءِ گروگ ءَ گروی ءُ وتی جان ءِ ہترہ بوگ ءِ بہانہ کنت۔ دز، کرپٹ ءُ دروگی مردم سر عام چکرگ ءَ اَنت۔ پیمرا ءِ نیمگ ءَ روانک ءُ مچی ءِ سرا لائیو یا ریکارڈڈ کوریج ءِ سرا بندش جتگ۔ مروچی کجام ہم سیاسی گلے ءِ مردمے نیمگ ءَ روانک، مچی یا لائیو کوریج دئیگ ءَ چہ پیمرا ءَ مکن کتگ۔ پیمرا ءِ نیمگ ءَ مروچی جوڈیشل کمپلیکس اسلام آباد ءَ ہم روانک ءُ مچی ءِ سرا بندش جتگ۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان مروچی سیشن آمید گس ءَ آرگ بوتگ، دوئیں جج موکل شتگ اَنت۔ چریشی سبب ءَ مولانا ہدایت الرحمان پیشی نہ بوتگ۔ چریشی سبب ءَ دیم ءِ پیشی 20 مارچ دوشنبے ءِ روچ ءَ ایر کنگ بوتگ۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان رہا نہ کنگ ءِ ہلاف ءَ 19 مارچ ءَ روانک کشگ بیت۔ مولانا ہدایت الرحمان 60 روچ ءَ گیشیں کہ آ بندیگی، بلے انگت ءَ آئی ءِ ضمانت منظور نہ بوتگ۔ نصیر آباد شہر ڈیرہ مراد جمالی ءَ محکمہ سی اینڈ ڈبلیو ءِ ٹھیکیدارانی بے پرواہی ءِ سبب ءَ ماہ گوزگ ءَ پد دگانی نوککاری کنگ نہ بوتگ۔ 6 ماہ بوتگ دگانی ناکارہ بوگ ءِ سبب ءَ مہلوک پہ سفر کنگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ جھل مگسی ءِ دمگ سویجا چوکی ءِ نزیک ءَ سلاہ بندیں مردمانی آروسیانی سر تیرگواری، چریشی سبب ءَ چار مردم بیران ءُ چار ٹپی۔ لیویز فورس ءَ لاش ءُ ٹپی گندوا اسپتال ءَ سر کتگ اَنت۔ پاک ایران بارڈر ٹریڈ رابطہ کمیٹی کیچ ءِ چیردستی ءَ بارڈر بیپار ءِ تہا سیاسی دستمانجنی ءِ ہلاف ءَ روانکے کشگ بوتگ۔ اے درگت ءَ زہرشانی کنوک ءَ روانک کشتگ ءُ گوشتگ، پاک ایران بارڈر بند کنگ ءُ مہلوک ءِ روزگار ہلاس کنگ ءِ ہلاف ءَ پندل سازگ بوگ ءَ انت۔ سرکار I am F programme بحالی ءِ تاخیر ءِ سبب ءَ پلان بی ءِ سرا عمل درآمد کنگ ءَ انت۔ دوست ملک ءَ چہ گوں نرمیں شرطاں وام زورگ ءِ واستہ رابطہ گیش کنگ بوتگ ءُ اے درگت ءَ چین، سعودی عرب، قطر ءُ یو اے ای ءَ گوں گپ ءُ تران بوتگ۔ ملک ءِ گران نیادی شرح روچ پہ روچ گیش بوان ءَ، 28 چیزانی نیاد ءَ گیشی بوتگ۔ گران نیادی شرح 74.97 درسد بوتگ۔ یک ہفتگے نیام ءَ گران نیادی شرح 0.96 درسد گیشی بوتگ۔ سالانہ بنیاد ءَ گران نیادی شرح 45.64 درسد گیشی بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ صدر ءُ پنجاب ءِ پیسریگیں سروزیر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ زمان پارک عمران خان ءِ لوگ ءِ گیٹ پروشگ در قانونی ایں۔ گیٹ ءِ پروشگ ءُ لوگ ءِ تہا پترگ چادر ءُ چار دیواری ءِ پادمالی کنگ ایں۔ زمان پارک کارندہانی سرا شیلنگ کنگ بژن ءِ گپے۔ آواران ءِ دمگ جھاؤ ءِ سیڑ کور ءَ طوفانی ہورانی سبب ءَ گاڑی آپ ءَ برتگ، چریشی سبب ءَ چک ءُ زالبول ءَ ہوار ہشت مردم بیران بوتگ، یک چکے انگت ءَ بیگواہ ایں۔ بیران بوتگیں مردمانی سیادی چہ سوراب ءَ گوشگ بوگ ءَ ایں۔ حق دو تحریک ءِ چیئرمین حسین واڈیلہ ءَ گوشتگ کہ بیگواہیں ماہل بلوچ ءِ بازیابی کنوکے گورنری قبول کتگ ءُ بی این پی قومی پرستی ءِ نام ءِ سرا بلیک میلنگ کنگ ءَ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان اسلام آباد ءَ روگ ءَ کمے پیسر لاہور ءَ زمان پارک عمران خان ءِ لوگ ءِ سرا آپریشن بندات کتگ۔ پی ٹی I ءِ کارکنانی تمبو دور کنگ بوتگ ءُ اے دمگ ءَ انٹرنیٹ ہم بند کنگ بوتگ۔ پولیس ءِ نیمگ ءَ قیدیانی گاڑی ءُ واٹر can ہم زمان پارک ءَ سر کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ سرکار منا دزگیر کنگ لوٹاں اور پولیس منی لوگ ءَ سر بوتگ۔ بشرا بی بی لوگ ءَ ایوک ایں ءُ منی درستیں مقدمہ منا ضمانت رستگ، بلے ایشی ءَ ابید پی ڈی ایم سرکار منا دزگیر کنگ لوٹیت۔ مسلم لیگ نون ءِ سیکرٹری جنرل ءُ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ہستیں ویلانی ذمہ وار وت ایں، آمید گس آئی ءَ طلب کنگ ءَ ءُ آئی ءَ پیش بوگ ءَ نہ ایں۔ عمران خان اگاں مارا دزگیر کنگ بوتیں، ما پیسرا دزگیر کتگ ات ءُ ما بیرگری ءِ سیاست ءِ سرا بیسہ نہ داریں۔ آئی جی اسلام آباد ناصر اکبر ءَ گوشتگ کہ مئے مول ءُ مراد عمران خان ءِ کاروان ءِ دارگ نہ ایں، آئی ءَ سیکیورٹی دئیگ ایں۔ ما لوٹیں کہ سیکیورٹی ءِ جوانیں گامگیج زورگ بہ بیت ءُ مہلوک ءَ ہچ وڑیں جنجال پیش مئیت۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ امریکہ ءِ پیسریگیں سفیر زلمے خلیل زاد ءَ چیریں تر ءُ تاب کتگ ءُ گوں عمران خان ءَ گند ءُ نند کتگ۔ عمران خان ءِ کارکناں دیم ءَ کنگ ءَ ءُ وت قانون ءِ دیمپانی کنگ ءَ نہ ایں۔ لاہور ءَ یک مردمے سبب ءَ نوں نوگو ایریا جوڑ بوتگ۔ آ ہچ آمید گس ءَ پیش بوگ ءَ نہ ایں ءُ آئی ءَ آمید گس ءِ قانون کلاگ جوڑ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ اسلام آباد وار زون ءَ بدل کنگ بوتگ، انچو لگی کہ مزنیں ناشرکار اسلام آباد ءَ آہگ ءَ ایں۔ چاریں نیمگ ءَ آمید گسانی راہ بند کنگ بوتگ ءُ ہماہانی نام آمید گسی لڑ ءَ ہوار اَنت، آ ہم روگ ءَ دارگ بوگ ءَ اَنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پاکستان ءَ چین ءِ نیمگ ءَ 50 کروڑ ڈالر رستگ، چین ءِ نیمگ ءَ دست کپتگیں زراں زر مبادلہ ءِ گہتر بیت۔ چین ءِ بینک ءَ چہ دگہ 30 کروڑ ڈالر وام رسگ ءِ سرا پیش رفت برجاہ اِنت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ معطل بوتگیں 11 سیٹانی شیڈیول ءِ جار جنگ کراچی ءِ مہلوک ءِ سوبمندی اِنت۔ 11 سیٹانی سرا گچین کاری 11 اپریل ءَ 27 رمضان المبارک ءَ باں۔ آئی جی سندھ غلام نبی میمن ءَ گوشتگ کہ مجرم ءُ ناشرکارانی مخالفت چاگرد ءَ کنگی اِنت۔ انچیں تاثرے دئیگ بوگ ءَ اِنت کہ کراچی شہر ءَ ایمنی نیست ءُ یک پندلے درچ ءَ کراچی ءَ منفی تاثر دئیگ بوگ ءَ اِنت۔